بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا جام عمران تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل جام عمران آفیشل۔ تے دوستو، امید کرینداں کہ تساں سارے دوست بھرا ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اڄ دی ویڈیو اچ خوشخبری وی ہے، تاں ڈھیر سارا سسٹم ہے پیا، میں تہاکوں ݙسینداں۔ تے میں ستا پیا ہم دوستو، سویرے سویرے the time ہے تے حالت ٻہوں خراب ہے، تاں میں پہلے دھاں گھناں، ول سارا سسٹم تہاکوں ݙسا ݙیساں، پہلے دھاوݨ ݙیو۔ تے میں جوڑا دوستو کھڑیندا پیاں تے ول دھاوݨ دی تیاری کریندے ہیں۔ کولگیٹ جو آپ کے دندوں کو بنائے ٻہوں ٻہوں صاف۔ اے دوستو کیا آیا ٻیٹھے ݙیہدے ہیں۔ یار اے ہے پیا بگ، تاں اݙردا نہیں پیا۔ تے فائنلی گائز میں ہݨ تیاری شیاری کر گھدی ہے، تاں میں تہاکوں ہݨ ݙسینداں کہ کیا خوشخبری جیڑھی میں تہاکوں ݙساوݨی ہئی۔ تے ہوندے بعد ٻیا کیا، ہوندے بعد وی کوئی ݙسینداں تہاکوں۔ تاں ہوندے بعد میں ہک تہاݙا آکھیا منیم، تاں او ٹھیک ہے، او تھی ڳیا۔ تے خوشخبری کیڑھی ہئی؟ او اے ہے کہ دوستو، خوشخبری وی تہاکوں بعد ݙسینداں، پہلے تہاݙا جیڑھا میں آکھیا منیا نا، او تہاکوں ݙسینداں۔ تے دوستو، تساں آہدے ہاوے کہ یار سرائیکی فنی اردو مکس نہ کر، تے میں فنی اردو چھوڑ ݙتی ہے۔ تاں ہوندے بعد اگر تہاکوں فنی ویڈیو ݙیکھݨے ہن، تاں اساں سٹوریاں بݨاوݨ شروع کر ݙتیاں ہن، مورل سٹوریز، جیویں کہ حقیقت ہوندی ہے یا فنی ہوندی ہن، سارا سسٹم ہے پیا۔ تاں میݙے بھائی دے چینل جام حنیف ولاگ تے، تاں فیس بک پیج وی ہے جام حنیف ولاگ دے ناں توں، ٹک ٹاک اکاؤنٹ وی ہے پوئٹ جام حنیف، تاں سارے دے لنک تلے ہن پئے۔ جیڑھے دوست میݙیاں فنی جیکوں پسند ہن پیا، میں وی خود ہوں سٹوریاں دے وچ ہاں پیا، تاں اتھاں ونڄ تے تساں، خوشخبری اے ہے کہ تساں خود ݙیکھ سڳدو ونڄ تے اتھاں۔ تاں سارے پیج کوں فالو کرو، جام حنیف ولاگ پیج کوں فالو کرو، جام حنیف ولاگ یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، تے ٹک ٹاک اکاؤنٹ پوئٹ جام حنیف 786 کوں فالو کرو۔ تے لہذا جیڑھے دوستیں کوں میݙی سرائیکی اردو مکس پسند ہے، تاں فنی ویڈیو پسند نے میݙیاں، اتھیں ونڄ تے ݙیکھو۔ تاں خوشخبری تے ہاوے اے، تے آکھیا میں تہاݙا او منیے کہ میں اردو سرائیکی مکس چھوڑ ݙتی ہے، تے ہݨ میں اڄ کنوں سادہ ولاگ بݨیساں، جیویں کہ ویلا منڈا بݨیندے۔ تے اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے اگر کوئی دوست ہیں چینل تے نواں، چینل سبسکرائب کرو، بیل آئیکن تے کلک کر تے آل تے کلک کرو، تاکہ اساں جیڑھی ویڈیو اپلوڈ کروں تساں کنے آسانی نال پڄ ونڄے۔ تے ہݨ پئے کریندے ہیں ویڈیو سٹارٹ۔ سو ہݨ میں ویندا پیاں دکان تے، میکوں فون آیا کہ یار، تیݙا جیڑھا نا فین ہے ٻیٹھن، تے ننھے منھے ہن، پتہ نہیں کیا ݙسیندا پیا ہئی بھائی۔ تاں ٻیلی آ، او آہدن کہ ساکوں فنی کجھ سݨوا تے ساکوں یوٹیوب وچ پا تے ڄلدے، ہنیں کوں کھلویندے فنی ڳالھیں کر کے۔ تے ول اڳوں تے تہاکوں ولاگ ݙکھلیسوں، ماشاءاللہ اڄ دی ویڈیو زبردست تھیوݨ والی۔ دوستو، اڄ میں ٻہوں خوش ہوں کیونکہ ہمارے نال چھوٹے موٹے ننھے منھے فین ہمارے آئے کھڑے ہیں۔ یہ کراچی میں رہندے ہیں اور میری ویڈیو ݙیکھدے ہیں آپ؟ جی۔ جی ہاں، ویڈیو ݙیکھدے۔ تاں پڑھدے پیو یا کیا سسٹم ہے کراچی ہے؟ پڑھدے رہندے۔ واہ واہ، پڑھدے رہندے۔ تو آج میں بہت خوش ہاں، ہمارے چھوٹے موٹے فین آئے کھڑے ہیں۔ تو ناں کیا ہے؟ ناں اپݨے ناں ݙسا ݙیو پہلے۔ میرا نام محمد ثاقب۔ اچھا، اوندا ناں؟ میرا نام زبیر۔ ہاں، اوندا ناں زبیر تے ایندا ناں محمد ثاقب۔ اوندا محمد زبیر میرے خیال ہے۔ ہم آپ نے کھلنا نہیں ہے، ہم آپ کو ایک شعر سناتے۔ اٹھ اݙر ڳئے ٹالھی توں، جݙݨ دا ماہی نکھڑے، ٻلی ڈھہہ پئی نلکے توں۔ کیا ہے یار، فنی کیا نہیں کیا؟ خیر، اس کو سمجھ نہیں آیا۔ تو ماشاءاللہ دوستو، اڄ میں ٻہوں خوش ہاں، میݙے کراچی دے وچ رہندن، تاں اتھاں آئے ودو چکر لاوݨ۔ یا اتھاں چکر لاوݨ آئے ودن، تاں میݙے ہک وݙے بھائی دا دوست آ، تے اے ہوں کوں آکھے نے، او تے ساکوں ڄاݨدا، تے او ہوندی طرفوں جیڑھا نا اے اتھاں آئن، تے ماشاءاللہ ٻہوں خوش تھی۔ کمال محبتاں، کمال محبتاں۔ تہاکوں کمال محبتاں۔ Thank you. ایݙے اوپروں دروگی ݙیندا ودے بندہ۔ فائنلی، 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 میں اپݨے جیڑھا نا فین کوں مل آیا، تاں میں انہیں کھلاوݨ دی کوشش کیتی ہے، لیکن یار نہیں کھلیا۔ چلو خیر، فنی تے بݨ ڳیا۔ تے دوستو، ہݨ میں ٹریننگ کرینداں کہ میں جھمر کھیݙ سڳاں، کیونکہ میکوں جھمر سکھݨی ہے۔ تے میں اتھاں کھڑا کہ میں اتھاں کوئی شیطانگی کر گھناں، میں دا اے سامݨے پکھا ہے پیا۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ اے اتھوں جوڑ نہ نکتا ونڄے۔ چلو، اوئے، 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 چیڑی کیݙے آ ڳئی ہے۔ اچھا دوستو، میں اتھوں ٹپدا پیا ہم تے میݙی ٻکری دا جیڑھا نا سنگ ہے نا، جیڑھا ہک تے ترٹ ڳیا ہئی، تاں ہک اے ہلدا کھڑے، ہݨ پکڑݨ نہیں پئی ݙیندی۔ تاں اے ہلدا کھڑے، میرے خیال ہے ترٹا کھڑے، اگر ہیکوں ہتھ لاؤں تاں کوئی ݙکھدے وغیرہ۔ مطلب کہ ݙکھدے اگر ہیکوں ہتھ لاؤں تاں، لہذا کوئی ڈاکٹر کوں ݙکھلیسوں تے تاکہ او ہیکوں بݨا ونڄے صحیح۔ تاں ڄݨ بارش ہے والے تاں ترٹا ڳئے۔ تاں میں ݙٹھے نا کہ میݙے ہک چاچو دا ڄموں ہے پیا، تاں اتھاں ڄموں لڑکے کھڑے ہن۔ میں اتھوں نہیں پٹیا، میں آکھیا اپݨے کوں چیک کریندے ہیں، متاں ہوندے تے ہوئے۔ اگر ڄموں کوئی ہویا تے یار میݙے تے مزے لڳ پوسن، تے اگر نہ ہویا چاچو دے کھاؤسوں۔ تے باقی ہݨ ویندے پئے ہیں کتھاں ہے۔ اے جیڑھا نا ڄموں ہے پیا، تاں اتھوں چڑھݨ دا رستہ ہے یا کائنا؟ اوئے ہوئے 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 ہوئے، بݨ اندھارا ڳئے دوستو، اے ݙیہدے پیو۔ تاں اتھوں تے میں نہیں چڑھ سڳنا، تاں باقی کتھوں چڑھسوں؟ کیونکہ اے جیلے ڈھٹھے نا، مطلب اتوں لڑ ترٹن تاں ہک ٻئے دے اتوں آ پن، اتھاں تھی ڳئے اندھارا تے ہݨ اتھوں کوئی چڑھ نہیں سڳدا۔ تاں اڳے اتھوں بندے جیڑھے نا نکڑے ٻال وغیرہ چڑھ تے چوری پٹ ویندے ہن، لیکن ہݨ کوئی آوے میں ݙیہداں، ہݨ تے میں خود وی نہیں چڑھ سڳدا۔ باقی ہݨ ݙیہدے ہیں، اللہ خیر کریسی، میں چڑھ ونڄاں، باقی کوئی چڑھے یا نہ چڑھے، کیونکہ میکوں کھاوݨے ڄموں۔ تاں ظاہر اتھوں کوئی کائنی۔ تے ساݙا ہک ٻیا وی ڄموں ہے، ساݙے گھر دے اڳوں کھڑے جا دھاڑ وئی لڳ پئے یار، ایمان نال سر ٻیٹھا ڳئے۔ ہاں، اے اتھوں لڳ پئی ہے۔ اے بھنڈی دا ٻوٹا ہے پیا، جیکوں لیڈی فنگر we آہدن۔ تاں میکوں پتہ کائنی کہ ہوندا کیا ہے، لیکن ایکوں آہدے ہن بھنڈی کوں لیڈی فنگر۔ تاں اینکوں چھوڑو تے اے ٻوٹے ہن، تے میں تہاکوں ݙسینداں کہ چائی کیڑھی جاہ تے کھڑی ہو، تہاکوں ݙکھلینداں کہ کیویں لڳدے چاتا ہویا۔ تاں اے ݙیہدے پیو دوستو، نظردا پیا نا۔ فی الحال وݙیاں کائنی تھیاں، تاں جیڑھݨ وݙیاں تھیسن نا، انہاں کوں چڑھیسوں، ول کھا کے ݙسیساں تہاکوں انہاں the test کیویں ہوندے۔ جیکیاں، ہوئے ہوئے ہوئے، اے آ ڳئی، آ ڳئی، آ ڳئی، ہک اے آ ڳئی۔ اے ݙیہدے پیو دوستو۔ ماشاءاللہ گائز، اے ساݙے واڑ ہن پئے، تاں میں چری دے وچ جیڑھا ویندا پیاں، تے اتھوں اے بھنڈیاں دے ٻوٹے ہن پئے، تاں ایݙوں اے مطلب کہ مال وغیرہ واسطے گھر آہدا پئے۔ تے باقی میں اتھاؤں وچ ویندا پیاں۔ تے گائز، میں اتھاں آ تے اتھاں کھٹڑا پیا ہئی، ٹھڈی چھاں ہے پئی ٹاہلی دی، جیویں کہ تساں ݙیہدے پیو۔ میں اتھاں آ تے سم پیاں۔ تے میں تہاکوں ݙسا ݙیواں دوستو، ساݙی جیڑھا نا ہک فنی ویڈیو، مطلب کہ آئی فون چور، اساں ہک سٹوری بݨائی ہے، او اپلوڈ تھی ڳئی ہے، تساں او وی ونڄ تے ݙیکھ سڳدو۔ ہݨ انشاءاللہ ٻہوں جلد لائیو پروگرام وی کریسوں، تاں سارا سسٹم تہاکوں ݙسیسوں۔ تاں تساں کمنٹ کر کے لازمی ݙسو کہ اے ولاگ تہاکوں کیویں پیا لڳدے۔ پہلے فنی وی ݙسو، او تہاکوں کیویں لڳدے ہن۔ تے اے ہݨ نواں سسٹم ہے شہزاد بھائی والا۔ تے گائز، فی الحال حنیف بھائی ڳیا ودے شہر، تاں میں تہاکوں ݙسا ݙیواں کہ ݙوجھی سٹوری وی اساں کجھ بݨائی ہے، او ادھی جیڑھا نا بݨی کھڑی ہے، باقی ہونکوں کمپلیٹ کرݨے۔ تے ماشاءاللہ ہݨ سٹوریاں والا کم اساں شروع کر ݙتے، تے ادھی سٹوری ہک ٻئی بݨی کھڑی ہے، ہک تاں اپلوڈ تھی ڳئی ہے، ہک ادھی بݨی کھڑی ہے۔ تاں حنیف بھائی ڳیا ودے شہر، او آ ونڄے، اساں ول شام دا جیڑھا نا شوٹنگ کریسوں، تے ہوندے بعد ایڈیٹنگ کریسوں، ہوندے بعد اپلوڈ چلا کریسوں، ڈرافٹس کر ݙیسوں، تے بعد پبلک کریسوں۔ ول تساں او وی ݙیکھݨی ہے، تساں کمنٹ کر کے او وی ݙساوݨ کہ تہاکوں کیویں لڳی ہے۔ فی الحال لڳسی، حالی لڳی کائنی۔ تے بس دوستو، چنڳا چنڳا ماحول ہے، ٹھڈی ٹھڈی ہوا ہے، میں ایویں پھردا وداں۔ دیہات دا ماحول ہے، ݙٹھے وے کتنی گرینری ہے، ساول ماحول ہے، ساوا ماحول ہے۔ تے میرے خیال ہے یار، میں اپݨی ویڈیو ایڈٹ کرݨی ہے، میں ویڈیو ایڈٹ کر گھناں۔ تے لیپ ٹاپ پتہ نہیں میرا کتھاں لاتھے۔ سویرے چا ڳیا دکان تے، میرے خیال ہے دکان تے پیا، تے میں ویندا پیا لیپ ٹاپ چاوݨ، لیپ ٹاپ چا کے ول ویڈیو ایڈیٹنگ کرݨی ہے۔ دوستو، اے لیپ ٹاپ ہے پیا۔ تے فائنلی میں اپݨی دکان توں لیپ ٹاپ چا آیا تے ہݨ ویندا پیا گھر، ویڈیو ایڈیٹنگ کرینداں۔ تے بس اڄ دی ویڈیو دا اتھیں کریندے پئے اینڈ۔ اگر تہاکوں ویڈیو پسند آئی ہے، ہوا مک ونڄے ول ݙسینداں۔ اگر تہاکوں اے ویڈیو پسند آئی ہے، لائک کمنٹ لازمی کرو، تے اگر کوئی دوست ہیں چینل تے نواں ہے، چینل سبسکرائب کرو، بیل آئیکن وی پریس کرو۔ تے ہݨ ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔